دروت و دراہ بات شرپمند چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتہ وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، اے آرٹس کونسل ایں کہ ما ادا اوشتاتگیں، ادا کستیں زی یک پروگرامے بندات بوتہ، 30 اکتوبر ءَ، 30 اکتوبر ءَ تک اے پروگرام رو، یک کلچرل کستیں یک پروگرامے ادا بوگا ایں، جتا جتائیں کنٹریز آنی، ملکانی آرٹسٹ ادا پیداکاں و بہر زورگاں، ما شمارا پیش ہم داریں۔ بلے وشیں گپ اش کہ ایشی توکا دو بلوچ ازمکار ایشی تہا ہواریں کہ آہاں وتی آرٹانی عکسانی نمائش کتا۔ یکے واجہ حفیظ گوہر جی کہ آئی سیادی چہ پنجگور ءَ ایں و باز جوانیں یک ازمکارے، و دومی کہ مئے دوست شریف قاضی کہ آئی سیادی چہ بلیدہ ءَ ایں۔ اے عکسی نمائش ءِ تہا، اے پروگرام ءِ تہا کہ اے ورلڈ کلچرل فیسٹیول بوگا ایں آرٹس کونسل ءِ تہا کہ 40 ملک اشتا بہر زورگا ایں و 200 یا 400 ءَ چہ برز ادا ایونٹ کستیں بوگا ایں۔ اے آرٹس کونسل ءِ اے مراگش ءِ تہا مئے بلوچ آرٹسٹانی ہواری باز جوانیں یک شریں گپے۔ بیائے گوں حفیظ گوہر جی ءَ و شریف قاضی ءَ گپ و تران کنیں و دگہ آرٹسٹاں گپ و تران کنیں کہ بریں آہاں ادا چی دیستا، آہانی آرٹ ادا کہ نمائش کنگ بوتگا، آہانی ہما پینٹنگز کہ نمائش بوگا آں، آ چی مارنت ادا۔ بیائے رویں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مارا باز وشی بی کہ ورلڈ کلچر فیسٹیول 2024 ءَ مارا پورے سجے بلوچستان ءِ تہا مارا انوائٹ کرتا اور ما اتکاں وتی یک پینٹنگے ڈسپلے کرتا، اے باز وشی ہبرے۔ اور ما احمد شاہ ءِ بھی باز منت ءَ گراں کہ آئی ءَ مارا اپریشیٹ کرتا اور گورنر سندھ بھی آیاں پینٹنگاں ہم چارتا، اپریشیٹ کرتا۔ واجہ حبیب جان کہ آئی تعلق انوش لندن ءَ، آئی ہم بلاہیں کمک مدد یا گوں منی پینٹنگ ادا لگتگا۔ مارا باز وشی بی کہ ہر وھدا بلوچ کہ کجا پڑا کہ بیتیں، آ مئے واسطہ ہم کوپگ بی اور مئے مدد تکاں اور مرچی ہما بلوچانی بدولت ءَ مئے پینٹنگ مرچی ورلڈ آرٹ کلچر فیسٹیول ءِ تہا ایریں کہ سجے بلوچستان ءِ تہا من حفیظ گوہر جی پینٹنگ ادا آتا و ڈسپلے بوتا۔ اور شیشی علاوہ دگہ ایکٹیویٹیز کہ بوگا آیاں، یعنی کہ لندن، پیرس، امریکہ، فرانس، اٹلی اور آدگہ ہم آئیگا آیاں، مئے پینٹنگ ءَ چارگا آیاں و اپریشیٹ کنگا آیاں، آ ہچ سرپد نہیں کہ اے کجام تھیمز ءَ بنتا۔ اور ما آیانا وشیں ہبریا گوں ڈیفائن کرتا۔ ما اے گوشتا کہ art and culture tell us the identification of a nature. A nation is knowledge by its art and culture. یعنی آرٹ اور کلچر قوم ءِ پہچان بنی۔ انچو کہ سیزان، گوگین، ون گاف کہ بوتگا، آیاں وتی کلچر ءَ را پروموٹ کرتا، دنیا تہذیب ءَ را رنگ زبان ءَ پیش داشتا۔ تو اے باز وشی ہبرے کہ منی آرٹ مرچی لندن، پیرس، امریکہ بھی گردش کنگا ایں۔ آ بلوچی کلچر ءِ نام ءَ اے مارا ہم وشی بی و مئے آدگہ بلوچانا ہم وشی بوگا ایں کہ آ بلوچ ءِ پینٹنگ، ثقافت، تہذیب آ تیوی دنیا ءَ گردش کنگا ایں۔ باز وشی ہبرے۔ رحیم شریف قاضی، منی چہ سیادی کیچ تحصیل بلیدہ ایں۔ اے ورلڈ کلچر فیسٹیول کہ آرٹ کونسل کراچی ءَ کہ زی 26 ستمبر ءَ کہ بندات بوتا، اے تا 30 اکتوبر ءَ برجاہ مانیت۔ ادا ڈنی ہوں ازمکار وتی ہمے ازم ءِ درانگازی ءَ کنگا ہاں و چہ تقریباً 40 ہما ڈنی ملکانی کہ آرٹسٹ ازمکار ہاں ادا اتکگاں موجود ہاں۔ و مارا باقاعدہ منا و حفیظ گوہر جی صاحب ءَ را لوٹائینگ بوتا۔ مئے پینٹنگ ادا ہوں لگتگاں، مئے پینٹنگانی ہوں نمائش بوگا ایں و شریں وڑیا مئے دلبڈی بوگا ایں۔ و ما واجہ احمد شاہ صاحب ءِ منتوار ایں کہ مارا آئی ءَ عزت و شرف بخشتا، ادا لوٹائینتا۔ و باز وشیں پروگرامے تا 30 اکتوبر ءَ جاری انت۔ السلام علیکم، میرا نام شہزاد کھتری ہے اور میں بیسیکلی جو ہے وہ آرٹ کارنر پاکستان کو کرنٹلی لیڈ کر رہا ہوں۔ اور میں اسحاق خاموش صاحب جو ہیں وہ بڑے میرے اچھے بھائیوں کی طرح ہیں، اور میں جو ہے مجھے ایک فخر ہے کہ میں لیاری سے ہوں اور میری تربیت جو ہے وہ لیاری کے استادوں سے ہوئی ہے۔ میں نام لینا چاہوں گا استاد ستار بلوچ اور استاد عزیز بلوچ جو ہیں وہ میرے استادوں میں سے ہیں، اور میں نے ان سے پرائمری لیول پر بہت کچھ سیکھا ہے میوزک کے حوالے سے، اور میں نے میوزک کے اوپر بھی کام کیا بہت سارا، اور لیاری سطح پر بہت سارے کام کیے جو ایک کراچی کے آرٹسٹوں کے لیے کام کیا میں نے۔ اور آج میں یہاں آرٹس کونسل کے اندر انوائٹڈ ہوں۔ احمد شاہ صاحب کا بہت شکریہ ادا کروں گا، اور جنہوں نے جو ہے اس کلچر فیسٹیول کو، ورلڈ کلچر فیسٹیول جو ہے کراچی کے اندر ہے، اور اس کے اندر 40 سے زیادہ ممالک اور 450 پلس آرٹسٹ اس میں شامل ہیں، ہر قسم کے آرٹسٹ ہیں اس میں۔ تو یہ ایک بڑی خوش آئند بات ہے کہ اس کے اندر خاص طور پر بلوچی فنکاروں کو ہر لحاظ سے مدعو کیا ہوا ہے اس کے اندر، اور ہمارے کوئٹہ بلوچستان کے تمام فنون لطیفہ سے تعلق جو رکھنے والے آرٹسٹ ہیں وہ اس کے اندر شمولیت کیا ہے۔ آرٹس کونسل کی اس انیشیٹو کو ہم خوش آئند قرار کرتے ہیں اور ہم سب کو جو ہے دعوت دیتے ہیں کہ اس پروگرام میں آئیں اور اس میں شامل ہوں۔ Thank you so much. اللہ حافظ۔ بیا گلیں دردانہ، چو مکاں دل مانا۔ بیا گلیں دردانہ، چو مکاں دل مانا۔ من پہ تو کولیگاں، نی ترا ہچ زانا۔ بیا گلیں دردانہ۔ بیا تئی دیدارا چم منی راہایا، تئی دپے بچکندگ چو منی ساہایا۔ بیا تئی دیدارا چم منی راہایا، تئی دپے بچکندگ چو منی ساہایا۔ تو مروچاں پرچے کت منا بے ترانا، من پہ تو کولیگاں، نی ترا ہچ زانا۔ بیا گلیں دردانہ۔